مهينو ڪتيء جو آيو آيو. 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 جاڳڻ جو ڪيو سايو. ها جاڳڻ جو ڪيو سايو. واري جاوان بلهاري جاوان. واري واري جاوان بلهاري جاوان. مهينو ڪتيء جو آيو آيو. مهينو ڪتيء جو آيو آيو. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اوم نمو ڀڳوتي واسوديواي. اڌياء ارڙهون، ادتيء جو ڪٺن تپسيا ۽ وامن اوتار جي ڪٿا. شري سوت جي مهاراج کان سونڪادڪ رشي پڇڻ لڳا ته هي مهاراج! جيئن شري وامن ڀڳوان راجا ٻليء کان ٽي پير پرٿويء جا ورتا، اها ڪٿا ٻڌايو. شري سوت جي چوڻ لڳا ته هي رشيو! مهرشي نارد منيء جيئن راجا پرٿوء کي اها ڪٿا ٻڌائي آهي، سا ڪٿا مان توهان کي ٻڌايان ٿو. ڪشيپ نالي رشيء کي ٻه استريون هيون، جيڪي راجا دکش جون ڪنيائون هيون. هڪ جو نالو دتي ۽ ٻيء جو نالو ادتي هو. دئيتن جي ماتا جو نالو دتي ۽ ديوتائن جي ماتا جو نالو ادتي هو. ڀڳت پرهلاد جو پوٽو ۽ وروچن جو پٽ راجا ٻلي دئيتن جو راجا ٿيو، جنهن سرڳ کي جيتڻ جو ارادو ڪيو. پاڻ سان بي شمار دئيتن جي سينا گڏ ڪري، سمنڊ وانگر لهريون ماريندو اٿي هليو. جڏهن هو اندر لوڪ ۾ پهتو، تڏهن هڪدم اندر لوڪ جي چوڌاري گهيرو ڪيائين. جڏهن اندر آدڪ ديوتائن کي خبر پئي ته سڀئي ديوتائون يڌ ڪرڻ لاء سنڀري آيا. پوء دئيتن ۽ ديوتائن جي مها ڀينڪر يڌ لڳي، ديواسر سنگرام ٿيو. ٻئي هڪ ٻئي مٿان پنهنجا پنهنجا ٻاڻ، استر شستر هلائڻ لڳا. ڪيترائي راڪس، ديوتا رت جي گپ ۾ ليٿجڻ لڳا. ماريو نه ڇڏيو جا آواز چئني پاسن کان گونجڻ لڳا. نيٺ دئيتن جي جيت ٿي. ديوتا پنهنجي هار ڏسي ديولوڪ ڇڏي پهاڙن جي ڪندرائن ۾ وڃي لڪا ۽ راجا ٻلي اندر لوڪ تي راڄ ڪرڻ لڳو. ديوتائن جي ماتا ادتي جڏهن پنهنجن پٽن جي دکي حالت ڏٺي، تڏهن هماچل پربت تي وڃي شري وشنو ڀڳوان جو ڌيان ڌاري اگهور تپسيا ڪرڻ لڳي. ڪجهه وقت وڻن جا سڪل پن کائي گذاريائين، نيٺ پير جي فقط هڪڙي آڱوٺي تي بيهي آتم آنند ۾ لين ٿي وئي. هن جي اهڙي ڪٺن تپسيا ڏسي شري وشنو ڀڳوان پرگٽ ٿيا. ۽ چوڻ لڳا ته هي ديو ماتا! مان تنهنجي تپسيا تي پرسن ٿيو آهيان. جيڪي ور گهرڻو هجئي، سو گهر. شري ڀڳوان کي پاڻ تي پرسن ڏسي، ديو ماتا ادتي هٿ جوڙي چوڻ لڳي ته هي پرڀو! منهنجا پٽ دئيتن ڪري ستائجي رهيا آهن. دتيء جا پٽ دئيت به منهنجا ئي پٽ آهن. توهان مون کي اهڙو ور ڏيو، جيئن منهنجن پٽن کي راڄ ملي، پر دتيء جا پٽ به نه مارجن. ديو ماتا ادتيء جي اها وينتي ٻڌي شري ڀڳوان چيو، هي ديو ماتا! تنهنجي پنهنجي پهاجن جي پٽن ۾ به پريتي آهي. اهو ڏسي مان ڏاڍو خوش ٿيس. تنهنڪري مان تنهنجو پٽ اچي ٿيندس ۽ اهڙي ليلا ڪندس جيئن تنهنجي پٽن کي راڄ به ملي ۽ دئيت به نه مارجن. اهڙي نموني شري ڀڳوان وامن روپ ۾ اوترت ٿيا. بولو شري وامن ڀڳوان ڪي جئي. هوڏانهن دئيتن جي گرو شڪراچاريه جي چوڻ تي دئيت راج ٻليء هڪ سئو يگيه ڪرڻ جو سنڪلپ ڪري يگيه ڪرڻ شروع ڪيا. يگيه جي پورڻاهتيء ۾ شري وامن ڀڳوان ڀي آيا، جنهن کي سڃاڻي دئيتن جي گروء شڪراچاريه راجا ٻليء کي ساوڌان ڪري چيو ته هي دئيتراج! تنهنجي راڄ کسڻ لاء ڀڳوان وشنو وامن جو اوتار وٺي تنهنجي يگيه ۾ آيو اٿئي، جي منهنجو چوڻ مڃين ته هن کي ڪجهه به دان ۾ نه ڏجانء. گروء جا اهي وچن ٻڌي دئيتراج ٻلي چوڻ لڳو ته هي گرو جي! جيڪڏهن ڀڳوان هن مها يگيه ۾ ياچڪ بڻجي مون کان ڪجهه گهرندو ته مان ان کي منع نه ڪندس، ڇو جو پاڻ پرماتما ياچڪ بڻجي مون وٽ اچي، ان کان وڌيڪ ٻي ڪهڙي ڳالهه آهي؟ هنن جون پاڻ ۾ اڃا اهي ڳالهيون پيون هلن ته ايتري ۾ شري وامن ڀڳوان به يگيه واري اسٿان تي اچي پڌاريو. راجا ٻليء وامن ڀڳوان کي ارڳ ڏيئي اکين ۾ پريما جل آڻي سڪ سان وينتي ڪئي ته هي پرڀو! توهان جي درشن ڪرڻ ڪري اڄ منهنجو يگيه ۽ جيون سڦلو ٿيو. هي ديو! ڪرپا ڪري ٻڌايو ته توهان جو اچڻ هتي ڪيئن ٿيو آهي؟ شري وامن ڀڳوان چوڻ لڳا ته هي راجا ٻلي! مون کي تپ ڪرڻ لاء ٽي پير پرٿوي دان ۾ ڏي. شري وامن ڀڳوان جا اهي وچن ٻڌي راجا ٻلي چوڻ لڳو ته هي پرڀو! توهان مون کان سڄو راڄ ڇو نه ٿا گهري وٺو؟ راجا جا اهي وچن ٻڌي وامن روپ ۾ ڀڳوان چوڻ لڳا ته هي دئيت راج! اسان جو ڌن سان ڇا مطلب؟ شاسترن ۾ لکيل آهي ته کترين کي گهرجي ته هو براهمڻن کي پرٿوي دان ڪن، تنهنڪري هي راجا ٻلي، تون مون کي ٽي پير پرٿوي دان ۾ ڏي. دئيت راج راجا ٻليء شري وامن ڀڳوان کي ٽي پير پرٿويء جا دان ڏيڻ جي سنڪلپ ڪرڻ لاء جل جو ڪلش کڻي جيئن جل انچليء ۾ وجهڻ لڳو ته ان ڪلش جي ٽوٽي ۾ تپ جي ٻل سان گرو شڪراچاريه وڃي ويهي رهيو ته جيئن ڪلش مان جل نه نڪري. شري ڀڳوان اهو ڏسي ٽوٽيء جي ٽنگڙي ۾ هڪڙو ڊڀ ڇڏيو. اهو ڊڀ ڪروڙن سجن کان به وڌيڪ تيز وارو هو. تنهن ٽوٽيء جي ٽنگڙي ۾ وڃي گرو شڪراچاريه جي هڪ اک ڪڍي ڇڏي. ۽ گرو شڪراچاريه ان ٽوٽيء کان ٻاهر نڪري آيو. دئيتراج ٻلي جيئن سنڪلپ ڪري شري وامن ڀڳوان کي ٽي پير پرٿوي ڏيڻ لڳو ته ڀڳوان وراٽ روپ ڌارڻ ڪري هڪ پير ۾ سڄي پرٿوي ۽ ٻئي پير سان سرڳ کي ناپي چيو ته هي راجا ٻلي! ٽيون پير مان هاڻي ڪٿي رکان؟ تڏهن راجا ٻليء چيو ته هي پرڀو! دان کان وڌيڪ دان ڏيڻ وارو وڏو ٿيندو آهي، ان ڪري ٽيون پير منهنجي مستڪ تي رکو. شري ڀڳوان ٽيون پير راجا ٻليء جي مٿي تي رکي، ان کي پاتال ۾ پهچائي، اتان جو اڌيپتي بڻائي، پاڻ اتان جو دوارپال بڻي، راجا ٻليء کي اهو ور ڏنو ته هي ٻلي! اڳلي منونتر ۾ تون راجا اندر ٿي سرڳ جو راجا ٿيندين. اهو چئي ديوتائن کي انهن جو راڄ ڏئي انهن کي نرڀئه ڪيو. هتي شري پدم پراڻي ڪارڪت مهاتم نالي ارڙهون اڌياء پورو ٿيو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. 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 صبح جو مٺڙي ننڊڙي ڦٽايو. ننڊڙي ڦٽايو. سائينء پنهنجي کي خوب ريجهايو. خوب ريجهايو. صبح جو مٺڙي ننڊڙي ڦٽايو. سائينء پنهنجي کي خوب ريجهايو. گووند جا گڻ ڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. گووند جا گڻ ڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. پاڻ اٿو ۽ ٻين کي اٿاريو. ٻين کي اٿاريو. جنم مرڻ جو ڪشٽ نواريو. ڪشٽ نواريو. پاڻ اٿو ۽ ٻين کي اٿاريو. جنم مرڻ جو ڪشٽ نواريو. نام جي ڌني لڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. نام جي ڌني لڳايو، ڪيو جنم ته پنهنجو سجايو. ڪارڪت مهينو آيو، ڪيو جنم ته پنهنجو سجايو. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي. اوم جئي ڪارڪت ڀڳوان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئي ڪارڪت ڀڳوان. مهينو سڄو جو صبح سوير ٿو اٿي ڪري اشنان. سوامي اٿي ڪري اسنان. تن من جا دک دور ٿين سڀ، تن من جا دک دور ٿين سڀ، پائي ديا جو دان. سوامي جئي ڪار ڪرت ڀڳوان. نام دان سان ٺهي وڃي ٿو. بگڙيل ڀاڳ مهان. سوامي بگڙيل ڀاڳ مهان. سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، سڪ شرڌا سان ڪٿا ٻڌي جو، پائي سو آتم گيان. سوامي جئي ڪار ڪت ڀڳوان. شو شنڪر ۽ پاروتيء جو پٽ آهين بلوان. سوامي پٽ آهين بلوان. ناس ڪيو هو تارڪاسر کي، ناس ڪيو هو تارڪاسر کي، پنهنجو وڌايو شان. سوامي جئي تارڪت ڀڳوان. رشي مني ۽ ديو سڀيئي ڌارين تنهنجو ڌيان. سوامي ڌارين تنهنجو ڌيان. تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، تلسي بڙ ۽ پپل پوڄي ٿا، ڪن تنهنجو گڻ گان. سوامي جئي ڪار ڪت ڀڳوان. جل ۾ واسو ديو ڪري سڀ ڪن تنهنجو سنمان. سوامي ڪن تنهنجو سنمان. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي. مهينو سڄو ڀڳتن لاء ڄڻ ٿي. جڳ ۾ پارس سمان. سوامي جئڪار ڪت ڀڳوان. صبح شام جو ڪري آرتي هٿ جوڙي انسان. سوامي هٿ جوڙي انسان. ان تي داتا پاڻ اداسي، ان تي داتا پاڻ اداسي، مهر ڪري مهربان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. سوامي جئڪار ڪت ڀڳوان. جيڪو تنهنجو ورت رکي ٿو، جيڪو تنهنجو ورت رکي ٿو، پائي پد نروان. سوامي جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. اوم جئڪار ڪت ڀڳوان. بولو ڪارڪت ڀڳوان ڪي جئي. شام سندر ڀڳوان ڪي جئي.